وي مفتوحين يتشجر أجل زجاجة بتعمي أتقبى وشهر بنا يفلحة أو تدق ين دتك أمال السويس أو وش تجازة أتشدش شح مش شح كاريا أو دق يسوي دتك مطلع شبور مطلع شبور مطلع شبور نسان هزوان تفطر ناثر أسرح نابو ناثرح مكتالي كل سحنا العلي عشان هون أكتيفيتي لنا سحنا حلف نزل مالتي كاو أتم حدا يوزناي ومبر عطيها بنا مشات حنت ترميات وزلنا نتسرح نمبر سرح نص سطرح نتن جبت زيادة أو كتمنا توالا شيء زرك سرح قا والسفر عليه ونابر نأجرني من قد عند عزقة كاو حليفون لا يمكن من قد عند عزقة في العصر تشة أجرني من خد السؤال له نتاتي زلله تأجرني قا إن كان تنا أجرني تنا يمكن أنت تحزله بس مكان نتدافع إزغ يزله بقول لك عدمات حرقة ترافيكون يبارحة له حدث سب أو كتبه نبر كله بناء إجرينيا من قدي نايم خد بيبت اللو زي حقا من قسام الصليم أبزو خلطون من قدي سأباو تخيناون قديتا نا إجرينيا من قدي بس أقام كتل اللو ولا تصل تصفح بزي قدس نايتخو من قدو خلاص اللو بلو إجنا إجرينيا من قدو زلوغن بأقلون زخد سب كاو ترافيك حدا قانيس أخوينو بس أقام من قدنا نايم خد بيبت اللو زي نقرزي تنافي قول لما أما غلنا مارتي بتفلاي أو عصرش تشغلي سفحي الرأس عصرت رأتي الرأس عصرت حموشي الرأس سلازي سأقام زي ናይ እግረኛ መንገድ ግን ታማርሻውዲ ብዙ ሒሰብ ዝጥቀመላ የለን ዝጥቀመሉ ስለዚህ የለስ ይንሕና አንተ ተጠቅምናሉ እንታይ ጸገመሉ ምንም ሳዓብየን ዞም ጸየለን አብዙ ውን ሓደጋ በጽሒ ይፈልጥን ዝብለ መላኸኸታታ ተተሎ ንሱ ብኸመይ ኢኹም ትምልከትዎ ግርም እዚ ሓደ ብኡ ንኸዱ ሰብ የለይ ከመይ ጌር ክኸይድ እዩ እኮ ከመይ ጌር ክኸይድ ወንበር ተቐሚጥዎ ሰብ ተቐሚጥዎ ሻሄና ሰተ ቡናና ሰተ ካሊእ ካሊእ መሳትና ሰተ ወንበር ልዕሉለይ ክሓልፍ ዝብል እቲ ህዝብና ከምኡ ዘለ ባህር የብሉን ታመን ግዲ ተዓፅያ ትሪያ ተሎ ግዲ ተረፍ ፅርጊያ ይዛቲ ኣብኡ ተግጩ ሰብ ይፈልጥ ይገለ ዝብል እዚ ናይ ትራፊክ ዳታ እዩ ዘድልየና ተግጩ ድሞ ተጥራሕ ድና ነፅንዕ ዝግበና ተግጩ ኣካል ዝጎደለ የለ ማለት እዩ 16 ቀበሌ መኪና ንመኪና ግጭት የለ ማለት እዩ እንዲያም ብጣዕሚ ፅበት መንገድታት እየ ዘሎ 16 ቀበሌ እንታይ ሓደጋ በፂሑ እንዳይ ሓደጋ በፂሑ እዚ ትበሶ በዓል ሞያ ትራፊክ ፖሊስ ናይ ባዕሉ መረዳት ሒዙ ክመፅእ ይኽእል እዩ ትናትና ስራሕ ግን ደንቢ ምኳር ማለት ናይ እግረኛ መንገዲ መጀመርያ ክሳ ምፅራእ እያ ሳ ተፅርተ ኣለካ ከዓ ብተረፈ ኮንስትራክሽን እውን ዕፀ እዩ ወተኦኒ ብናይ ቡና መሸጥ ወናብር ኣብ ቡቲካት ውን ደገ ውን ምሻጥ ኣሎ እዩ ካብ ወንበሮም ውፅኦም ብልዚኣቶም ኩሎም ሕጊ ሒዞም እዮም ኩሎም ዋላ ይኹኑ ዝተወሰነ ኣይኣብዮም ድማ ይቕበሉካ እዮም ኩሉ ጥራሕ ማዕረ ጎበርልና እምበር ናይ 16 ወሲድካ እውን 14 15 እውን ኣለዋ ካብኣተን ደቂ ኣንስትዮ ንሳተ ድማ በቲ ሕጊ መሰረፍታ ደገና ሸቀጣ ናራ ምስተምሃራ ምስተነገረን ወይ ከዓ ምስተጠንቀቃ መጠንቀት ረዳቤ ምሰሰን ብዙሕ ዝተቃፅዐ ኣለዋን ሕጊ ስርዓትን ሒዘን እየን 16 ዝተፈለየ መልክዕ ክህልዎ ይኽእልን 16 ድማ ሕደጉዎ እንዶዝል ዘባህላ እዩ ኣና ድሕደጉዎ ይ ናይ እግረኛ ተገጭዩ ሰበይ ደልዩ ዝብል ነገር ያው መልሲ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱም ናብ ናይ እግረኛ መንገዲ ኣብ ናይ መንግስቲ ቦታ ናይ እግረኛ መንገዲ ዓፂኻ ው ክትሽቅጥ ሕጊ እውን ኣይፈቅድን ብምርዳእ እውን ኮነ ይኽእልን ወይ ድማ ዝተፈለየ ውሳነ የድልዮ 16 ቀበለየ ዝተፈለየ ውሳነ ናይና ዳውንታውን ዝበሃል ኣሎ ከምዚ ናይ ኣውሮፓ ካሊእ ዓድታት ኣብዚ መዕላ ዓድታት ዝረአ ዝተወሰነ ቦታ ከሊልካ ናይ መዘናግዒ ተሽከርከርቲ ዓፂኻ ሕብረተሰብ ጥራሕ ዝዝናነየሉ ተትኾን ነራ እዚ ሞብዝምልኮቶ ተወሲኑ ተዝኸውን ነይሩ በቃ ብትውሳነ መሰረት ናይ ምክባር መብት ኣለና እዩ ንሕና እውን ግዴታ እውን ኣለና እዩ ማለት እዩ 16 ግን ከም ሃገረ ከም 14 ማዕርያ ንሪያ ማዕርያና ትሪት ንገብራ 16 ከም 17 ቀበሌ ማዕርያ ንገብራ 22 ናተባሃለ እውን ሓዱሽ ዘሎ ናይ ዓዲ ሓውሰ ካብ ዘሎ እውን ናብ ከም ዓይነት ይመፅእ ኣሎ ኣብ ብጣዕሚ ሰፊሕ መንገዲ እዩ ናይ እግረኛ እውን ሰፊሕ ግን ወናብር ናውፃኻ በ ስርዓት እውን ንሸን ናይ ከተማ ፅባቐ ጥራሕ ተለይኮነስ ስርዓት ናይ ከተማና እውን ብልክዕ ናተባላሸ ይኸይድ ስለ ዘሎ ኣብ 16 ዝተፈለየ ግምተ ይንኮን ማለት እዩ ከም ሃገሩ ሕግን ስርዓትን ክኽበረሉ እዩ ኣብቲ ሕቀራ ግዜ እንታይ እዩ ዝተወሰነ ዘልካ ንውን ዝተወሰነ ውሳነ የለን ክውሰን እውን ኣይኽእልን ብክልተ መልክዕ ክውሰን ይኽእል ሓደ ከምታ ዝበልክካ ልሜና ተኸሊላ 16 ብዝምልከቶ ኣካል ብፍሉይ ውሳነ ን16 ተሽከርከርቲ ዓፂኻ በቃ ናይ እግረኛ ክንቀሳቀስ ሰነው ዘለዋን ከም ልብን ክሰርሓ ሓንቲ ውሳነ ትመፅእ ኣለዋ እዚ ኣሰራሕ ዘ ተወሰነትን ተሓዝ ተወሲና ዘላ ግን ውሳነ እውን ኣይኮነን ክቡር ምክትል ከንቲባ ዝሃቦ ብኣምሆ ዝኾነትን ናይ 16 ዘለዋ ደቂ ኣንስትዮ ክቢል ምስከደኦም ኣነውን ኣገጠምኡ ነይረየ ናይተን ደቂ ኣንስትዮ ፀገማት ብዙሕ እየን ኣልዒለን ዕዳታት ካብ ዘለ ብዙሕ ተለቂሐን ካብ ዝሰርሓ መማረፂ ከምዘይብለን እቲ ቦታ እውን በዕልን ካብ ዘፅርዮ 16 ካብ ዘሎ ስለዚ ንሕና ሕጋውያን ኢና እሞ ተበዲልና ዓይነት ይኮነ ይመፅእን ባ በዓል ካብ ዝናገሮ እውን ትኽክል እዩ ናይ መንግስቲ እዩ ቦታ ግን ንሕና መማረፅ ስለ ዘለ ዕዳ ስለ ዘለና ልኡ ዝተወሰነ ግዜ ና ዝብል ሓሳብ ምስ ኣቅረባ እቲ ዝወፅ ሕጊ
ما نمك شرشرة يغلن حقيو تحدى زيد لا يكون تحقق قاع تحقزوا زع كليكم وحدش كم حشز قبى خليك ما حشي يغلن بنجزاهم مفتح سيلة بوسانة تليكونس كور كان مكتر كان توازنوا نحرو رزق أكل نص سنة جزء نسرح نسرحش عن زرارة بنأكل كنا وصغار جزء ما درخنا نخرج دالو إينا أيام بزي أيام بر وصانا تمحر ألفا كي تقول كل أول تهال النجار خليته ما بقسي زملاء كازو اللي خزنا يحسبون حنت حنت ومبرة وطيخن سقعت سقعت رح جوارا يا تلمر كل ومبرة وطيخن من قد إجرني عصا إلهم أي تناقرون كنا قر لي يقولون ويك عم تزول كهتو سنتلي كينا حنت حنت ومبرة جن سقعت حسكن إجرني بزحلف اللي من قدي فلي فتقف حزن البطاطات هذا حلو ومبرة وطع نجيزو نقص على جن حق سرعة نكبريو نقص على تبالت الله تلمي تشنين وري شعتو بدحريو جن أي كتبنا نجي نسري حلافي أي تزقاي خمس قريبا ممبر خمسة هو حدور حكاوي أتا بيجي زاونة حتى حتى ممبر تفاعل هذا لا بيجي زاونة تيامبر وسان يكونن نقص على جن تحق سرعة زي يخبره اللي بزخون يخل منات يلا نعصر شتشة كم تزور كواسة فلي وسانك شعلي توسانة بعد كم كتما من مهدار بمسارته دم مخار دم بيزخبر تزوز أدم بيزخبر بر بوتانا مهاب بوتاتنا مهدار صرحي كونان دين دم كم أو تحت مهدار كتما على سلر الكب أو تحت وانا بيت مزاقجا كتما على سلر الكب تخيل ساعة دم مخار تلعال نوزي خير تولد هنكا من مهارات وطا كل الله وزيون أو سفر عليك كتما كم اللي تسعى زولاون كم إيو ساندي ماركت الله أو سومن سلس زيل شكوت اللي بطاطات من قد عزي خاتو دحنا زخونا من قد تاتنا عزها وطم كاو إيدو ملاقفهم زخونا ودوك تواتي هندك أنا سيسرات نيات بتا أو تحتمون أو رزركو زلاتهم صريحهم لا أطول لك بطا ليم مشانا من قصة قدائي زيدو ما كم من محرار كتما من نحنون كم أكل نيت من محرار كوينا نفولتون دس زرار نسل زخونا سو تأيو تغير زل لحزي ساندي ماركت زل نوح أحمد الأكل أما غلا ليري قدم كل ليري ساندي ماركت كان رومانا تدوك شحوزين الدواء زل سبا من قدي ترشتو تيلا كاوي سانا تعطو تقو حرا حدا ناي تعطو من نورز الله سوي سرح نيريو كابل بسحنا أحمد يجير حول عصا حزر ما خم بحدش يصنع الله نقدر زمر حلا نقدر ناي كتمانا كتمام على مس بوليسن مس ترافيك بوليسن مس ليت صفات كومة بحوار قيلهم نزن على عبيت خونة صوصن بس بس على جاز كايرلو عبيت خونة حيش زي اللي جانا سلام زق راجي صف تحيو الكائل هسا مرتي كاو مسوت أساسي رقعت بتعمي إلى زقم من الوقت اللي تعزوكم وتخلكم بر على جاش نقرتي كومي درز الله دني تشي لا تشي كده أسفلت فلايك دم أبزناي إني مني ليفرس كوليج زل أسفلت ناي حاولت بخد تريقهما صون صوني تعميت من قد أسفلت عزيو أسفلت فصلي بأسفلت يزيد كداتنا لكان الصحواتنا مالتي كاول عدسة لساسف ميتاني عمي أوزر حاسي حزينا لدينا قلت الشيء أسرتي بحانت أيسيزو كل تسات ميتا أبقى الشيء لشتا نرى بحادة قاردو محانت دو ميتاني أنا أسري حنزولا سلزيز حادة قازي طريقة لغا بتعام خبيديو حزوون وزيز أقم زي خي قاتم من معلار كاتم عمالا دم بريو أوزاناي نيميلي نيم كولج تقول زلا كيف تبطل لاتكم تاريخهم تهزمنا وش جيت سرعنا زلاتا كيف تبطل اللي ملي شام حجر طوائلات وعيوازنا رات كاتر قطري تنناي شنقورتي كوميريرا زنقداب أو تحط من ناورة زلوا أو كالي مدب زي بلن من قد بطا زي بلن تحط من ناورة زركا كالي دن لا أفن زغنا سوات أو أعطين كشكتا زحصو اللغرة تطلعي أو زغارا كزي كيف تحيل كالي حساس لازي من قصي لكل لغة بتأكل كيخلن مصونا كتمان عزر لسبات عندما كم تزول نيو نسأل ماركتيون يوم ما شاء الله نزن شو شنقرتي كم يدار على الشتاء ما أو كذا ما يرى لنا يقولي تاريخهم أو ناي تا ناي أو نيم لين ما كل جا عدا قاعد حكى كان زلاون نعات الكتراتي تما شاء الله لغة تزول بس لازم نقصي بخمس يو ندار وزر كمالاتيو أبزحز أوان مسك حقه خوين زول لحد قاعد رافيك من الكاي سريتا زحلوت كتما ختكونن حال حالفهم زرأي زي حقا وسرحتن مقود صارن كلو محابرة سب كسات فولي قبا ملغتنا ايو سنناي كنيات